کہ شما گندگ ءَ واجہ عظیم دہقان مئے گوما ہمراہداری کنگ ءَ ایں۔ ما چہ واجہ ءَ اے سوال ءَ جست کنیں کہ واجہ تو اے ایگزیبیشن ءِ بارہ ءَ یا فوٹوگرافی ایگزیبیشن ءِ بارہ ءَ تو چے گوشئے؟ منتواریں واجہ۔ عکاسی ءِ مروچی کہ است اے دیوان ءَ، چوناہا ہم گوشنت کہ عکس زندگی ءِ، عکس چاگرد ءِ، عکس دروشم ءِ مئے راج ءِ، مئے سرزمین ءِ، مئے سرڈگار ءِ۔ واجہ تئی باز باز منتوار۔ مئے دومی سوال چو اے وڑیں کہ بلوچ پوریں ہسٹری ءِ توکا اے وڑیں ایگزیبیشن اڈ دیگ بوتا یا نہ بوتا؟ منی ہیال ءَ نہ بوتا۔ تو بارے چے گوشئے ایشی بارے؟ نہ، چوش نہ، اصل ءَ ایش ایں کہ یکے و ایش ایں کہ مئے راج چہ دپتراں دیر ایں۔ وانگ و زانگ ءِ پڑا و چونائی ہم کسے پش کپتگ۔ اے بابت ءَ چوشیں بازیں چیزاں بیتگاں۔ مثلاً مارا پراہ و شاگانیں یک سرزمینے ہست و آئی ءَ یک تحتجاہے ہست کہ شالکوٹی گوشنت، بزاں کوئٹہ۔ اے وڑیں پروگرام کوئٹہ ءَ بیتگاں۔ ہمے وڑا انٹرنیشنلی کہ استیں مئے پجار کنائینگ ءَ پاکستان سرکار ءَ ہم چوشیں کار کتگ وت زمانگ ءَ اسلام آباد ءَ کہ استیں چوشیں چیزاں بیتگاں۔ بلے چوش کہ مئی مردم یا مئے کہ استیں نوک پدریچ بیت کاں کہ آ وتی تاریخ ءَ نہ وانیت و وتی چیزانی بابت ءَ یا معلومات نے، تو اے وڑیں دیوان بیتگاں و منی ہیال ءَ دیمترا ہمیشہ چہ شرتریں بلکیں بیت کناں، بلے ستا کرز شما کہ شما اے وڑیں دیوانے اڈ داتگ و مئے وڑیں مردم کہ استیں مروچی یا بار زیرگ ءَ، ما شمئے لک منتاں گریں۔ منتوار واجہ تئی۔ مئے گڈی سوال چو اے وڑیں کہ تو واجہ کمانچر ءِ وڑیں ازمکاراں یا کہ ایشی وڑیں محنتی مردماں کہ وتی راج ءِ گوما مہر انتش، وتی وطن ءِ گوما مہر انتش، وتی سرزمین ءِ سرا ہرچ مسئلہ ءَ، ہر جیڑہ ءَ یا آئی ءِ زیبائی بہ بی کیپچر کتا، وتی عکسانی توکا قید کتا، تو اے وڑیں زانتکاراں، اے وڑیں ازمکاراں چے کلوہ دئیگ لوٹئے؟ ہاں، ایشی کہ واجہ کمانچر بزاں پدانک ءِ مئے دیم ءِ، مئے باندات ءِ، او من و اے سرپد باں کہ ہر مردمے کہ پہ دلپاکی کار کنت، آ ہچ وڑا پشت نہ کپیں۔ واجہ ءِ کہ استیں دلپاکی بیتگ، آئی ءَ وتی سرزمین دوست بیتگ، وتی مہلوکی دوست بیتگ انت۔ اے ہما مہر و دوستی ءِ آسر انت کہ مروچی واجہ کمانچر ءِ کہ استیں عکس کہ استیں مہلوک ءِ دیما انت۔ اگاں ہمے وڑا ہر مردم ہر پڑا وتی وتی رنگ و دروشم ءَ جہدے بکنت، ما گوشیں ہچ وڑا کہ استیں آ پشت نہ کپی، آ راج ءِ دیم ءِ پدریچاں دگہ سرسوجے دنت و آیانی راہشونی ءَ کنت۔ انچو کہ شما گندگ ءَ واجہ علی البلوشی مئے گوما ہمراہداری کنگ ءَ۔ واجہ علی وت ہم یک مزنیں عکس کشے۔ تو ما واجہ ءَ را اے سوال ءَ جست کنیں کہ واجہ تئی ہیال و لیکہ چی ایں اے ایگزیبیشن ءِ بارہ ءَ؟ درستیں چہ اولا ما شمارا و شمئے جو ٹیم، ہمے ٹیم ءَ جو انچو روچ محنت کتا، اسپیشلی سر کمانچار ءَ کہ آ محنت آئی ءِ تو باز سالے کہ، لیکن اے جو اے جاگہ ءَ مرچی فرسٹ ٹائم کراچی ءِ توکا اے وڑے ایگزیبیشن، اے وڑے بلوچانی جو استے ہمراہداری، درو بلوچا توار کنگ اور ادا یک جاگہ جمع کنگ اور وتی آرٹ ءَ جو کہ جو بلوچستان ءِ یک یک چیز، یک یک رنگ، بلکہ آ من و منی لاتے برات آ رنگ نہ دیتگاں کہ مرچی آ کیمرہ توکا قید کنگ بہ، اگر ڈن ملک ءَ دگہ کنتے تو ما آئی ءَ را اپریشیٹ کنیں۔ اے مئے برات ءَ کہ ما انگا بھی وتی درو دوستاں اور دگہ دوستاں کہ ہمے وڑے جیسے کہ کمانچار صاحب ءَ کتا دگہ آں کننتے، آیاں بیاینتے اپریشیٹ بکناں، ای کرا ہمراہداری بکناں، ای کرا اور بھی بیاں، ای درو کاراں کو اور بھی بیاں۔ اور اے وڑا جو کہ عکسداری سر کمانچار ءَ کتا، ہر فریم، ہر جگہ کمپوزیشن، من نزاناں کہ قدرتی ایشیا یا کارٹ گونے یا کوئی جاگہ چہ ایشی سکتا، لیکن بہرحال ما وتی چہ اگر کمپیئر کناں تو سر ما یہ باز یک مقام چارگا کہ باز بہترین ایک چیز کہ ما تو یک لائٹنگ کے کرا لیب کنوکیں مردمے، ما نیچر ءَ شتگے، بٹ اے پیم نیچر، اے پیم بلوچستان وتی سرزمین ہر جگہ ءَ جو استے ایگزیبٹ کت نہ کتا، اے باز مزنیں ہبرے اور ایشی گنا اور ما وتی درو قوم ءَ، بلوچ قوم ءَ، اوں دگہ قوماں گوں کہ بیایتاں کہ اپریشیٹ بکننت مئے اے آرٹسٹ ءَ۔ اچھا واجہ، مئے دومی سوال چہ اے وڑیں کہ کمانچر ءِ کجام فوٹو بہ بی کہ چے رنگیں فوٹو ترا گیشتر دوست باں؟ چہ مقابلہ تو من کت نہ کناں، نہ ہی ما ادا کسی ءَ نمبر دات کناں۔ یکے آرٹسٹ ہے اور آئی ویو آف اینگل، آئی دگہ نمونے کمپوزیشن، ہر عکس آئی بنینتگی جو جوڑ کتگی عکس آ باز زبردست کتگی، لیکن جو کہ چیزے عکساں ما گوشت کناں پدا بھی چے کہ ہمیں آرٹسٹ یکے نے، لیکن چیزے لاتے اے طرف عکس ہستاں کہ جو گونڈوانی عکساں، جو کہ کمپوزیشن آ، ٹائمنگ آ بیسٹ زرتگی، اسٹیج فوٹو نیاں، تو آ وڑے بازیں فوٹو ہستاں، یک دو آ تو ما گوشت نہ کناں، آلموسٹ 99% پکچر تو منا ادا دوست بیتگاں۔ اچھا، مئے واجہ گڈی سوال چے وڑیں کہ تو نوک آؤکیں آرٹسٹ، نوک آؤکیں فوٹوگرافراں چے سجیسٹ کنگ لوٹے؟ اچھا، ہرچ مردم آرٹسٹ ہے دا۔ کسی بھی دا گوشی کہ ما آرٹسٹ نے، اے بھی بیت نہ کن، درو آرٹسٹ ہیں۔ لیکن ما اینا یک مشورے دیں کہ وقتی فیلڈ کا ہے، پریکٹس سے لازمی ہے۔ اور یک روچی تو کس وتی آرٹ شو کت نہ کن۔ آئی واسطہ ترا محنت لوٹی، جدوجہد لوٹی تے، ترا وقت دیگ لوٹی، بلکہ ترا لوگا چہ دیر کپگ بیت، تو باز ٹائم لگی، لیکن کامیابی انشاءاللہ تی کرا گون بیتے، اگر تو یہ چیزا وتی کا یعنی کہ سنسیئر بے تو۔ واجہ ما تئی لک لک منتوار ہیں، سلامت بات ہے مدام۔ مبارکباد دیں پدا یک رندے سوز و سنگار ٹیم آ کہ آیانا ملیر اتکا فرسٹ ٹائم، اور منی جو خواہش ہے اسپیشلی کہ اے چیز کنٹینیو بھی بھی، ادا ورکشاپ بھی بھی ہیں، دگہ چیز بھی بھی ہیں، منی ہر ہیلپ لوٹیت تے، منی طرف چہ ہر ہیلپ دے آرٹسٹاں دے ٹیم لوٹیت تے، ما اینی ٹائم اویلیبل ہے شنی۔ منتوار واجہ، سلامت بات ہے مدام۔ گندگ ءَ واجہ اکبر ولی مئے گوما ہمراہداری کنگ ءَ۔ ما چہ واجہ ءَ سوال جست کنیں کہ واجہ چوناہا تو ہم ہمدے جاہ منندے ئے، تو اے آرٹ، اے فوٹوگرافی ایگزیبیشن ءِ بارہ ءَ تئی ہیال و لیکہ چی آں؟ سلام و درود۔ واجہ درستاں چہ پیش ما صدیق میتگ ءِ جاہ منند اے کہ واجہ کمانچر ءِ عکسانی ایگزیبیشن بئیگ ءَ، ایشی ءَ پہ وتا یک بلاہیں شرپے سرپد بئے اور مئے سنگتانی، مئے ورنایانی، مئے کسان سالیں دوستانی اے دلی حب و واہگ بیتا کہ واجہ اے کہ اے عکسانی نمائش ادا مئے میتگا برجم دارگ بیت۔ یقیناً واجہ کمانچر ءِ انچو کہ آئی یک مزن نامیں مردمے، آئی ءِ اے مزنی ایں کہ آ ہمیشہ ڈاؤن ٹو ارتھ ایں۔ مطلب کس نہ زان کہ آ کئے بیتا، چون بیتا، بلے آ ہر جاہے کہ آئی ءَ بلوچ و بلوچستان ءِ درد مارتا اور ہما جو بلوچستان ءِ ندارگ بیتگاں، آ ندارگ بلوچستان ءِ کسے کلچرل بہ باں یا تی دود و ربیدگ بہ باں اور آئی زیبائی بہ باں یا بلوچستان و بلوچ ءِ درد و دور و اندوہ بہ باں، آئی ءَ وتی کیمرہ ءِ توکا اے عکس بند کتگاں یا بندیگ کتگاں۔ تو ما ہمے سمجھاں کہ چشیں عکسانی نمائش شہ مئے کسے چاگرد ءَ بازیں نف و فائدگ رسی۔ اول تو ایشیں کہ مئے ورنا وتی کسے دود و ربیدگ ءَ چہ، وتی تاریخ ءَ چہ، وتی تہذیب ءَ چہ کسے متعارف باں، آیاں سرپدی رسی کہ مئے کسے ملک یا مئے سرزمین یا مئے سرڈگار توکا کجام کجام وشیں جاگہ استاں اور اے کسے حالتان توکا مئے کسے طفل، مئے کسے آریپیں کماش، مئے مکہ مات، مئے گران ملیں گوہر چتو وتی زندہ گوازینگا۔ تو منی نزا اے یک بلائیں وشیں کسے شگونے، یک نیک شگونے۔ اور انشاءاللہ مئے کمک ہر جاہے کہ واجہ کمانچر لوٹی، آ کراچی بہ بی شہر، کراچی ءِ ہرچ ہلک و دمگے بہ بی، ملیر بہ بی، کاٹور بہ بی، آودا ما آئی واسطہ حاضر ایں۔ اور مئے دلی واہش ایں کہ مئے سنگت کسے ہمے نمائش ءِ ایگزیبیشن ءَ بلوچستان ءِ ہرچ ہلک و دمگ سے بکنتے، آ کوئٹہ ہم برو، آ تربت بزاں کیچ ءَ ہم برو، آ خضدار ءَ ہم برو کہ خضدار ءِ سنگتانی اتکگ موجود آں، آیانی بھی واہش ایں کہ اے کسے ہمے وڑیں عکسانی نمائش کسے آیانی اندر مقام۔ اش کہ شما گندگ ءَ، واجہ سلمان مئے ہمراہداری کنگ ءَ۔ واجہ سلمان وت ہم یک مزنیں فوٹوگرافرے۔ واجہ انچو کہ تو وت یک ہم یک عکسکارے ئے، تو اے فوٹوگرافی ایگزیبیشن ءَ چون چارے و تئی مارشت چی اے؟ سنگت تئی باز باز منور۔ انچو کہ ما بلوچ چاگرد ءِ گپا بکنیں، بلوچ چاگرد ءِ مستریں جیڑہ اش ایں کہ آئی ءَ را مارکیٹ نیست نا۔ او انگا تک عکسکاری ءِ پڑا آ انچو سرپد بی کہ یک کیمرہ کسی ءَ گتا او آ بس درکے او چار کلک کنتے او یک عکسے جوڑ بی۔ اصلا عکس جند ءَ را بلوچ چاگرد انگا آ جگہ سرپد نہ۔ تو چونکہ یک چاگرد پدمنتگیں چاگردے نوکی گرو کنگ ءَ، آئی واسطہ درائیں چیز نوک آں۔ مستریں جیڑہ اش کہ مہلوک ءَ را اے زانگ لوٹی کہ یک عکسے اگاں تئی دیما فریمی توکا موجود ایں، آ عکس اے رنگا نہ بی کہ تو کجام ہم یک فوٹوگرافرے کیمرہ دستا بکن و آ اے عکسا گپت کن۔ عکس ءِ پشتا یک بلاہیں پژدرے آ کہ آ یک بلاہیں سفرے کنتے فوٹوگرافر، عکس کش روت ہما جاگہ ءَ سر بی، پدا آ جاگہ ءَ آ پورا انالیسس کنتے اور چاریتے کہ کجام دروشم ءَ کہ ما انچی کہ کمانچرے کہ کار ما چاریں، آ لینڈسکیپ ایں، پورٹریٹ ایں، بلوچ چاگرد ءَ را یک ہمے دروشمی ءَ پیش دارگ ایں کہ یک مردمے اگاں بلوچستان ءَ نیتکا، آ کمانچرے عکسانا بچاری گڑا سرپد بی کہ بلوچ چاگرد چون ایں۔ اچ کمانچرے یک خوبی ہمش ایں کہ آ چاگرد ءَ را پیش دارگ ایں۔ او مرچیگیں ایگزیبیشن من سرپد باں، آ درائیں عکس کار کہ بلوچ چاگرد ءَ کار ءَ آں او بلاہیں یک ہزمتے کنگ ءَ آں کہ یک عکسی ءِ پشتا ترا ہزارانی فیول خرچ کنگی ایں، اولاک کنگی ایں، ترا آ جاگہ ءَ سر بئیگی ایں او پدا آئی ءِ رزلٹ چی بی؟ یک عکسے۔ او اے ادا ہزارانی عکس کہ لگتگ آں، بزاں اے ہزارانی روچانی یک ہزمتے کہ مہلوک تک سر بئیگ ایں۔ او اے یک بنداتے ما سرپد باں، او باز جوانیں بنداتے کہ مرچی بلوچ راج چونکہ نزوریں راجے بیت کن کہ بہا آیا آ وڑا گپتے مکن، بلے اے بنداتے الم استیں کہ مئے کرا اگاں کسی کرا بیٹھکے استیں، نندگے جاگہے استیں، آ پلاسٹک ءِ پلاں چہ وتی چاگرد ءَ اے دروشم ءَ بجنتیں اور دنیا سرپد بی کہ دیمروی چتو کن۔ اگاں ما دنیا ءِ عکس گراں چاریں، آیانی کمائی ءِ مستریں ذریعہ ہمے عکس بندی آں کہ آیانی یک عکسے ہزارانی لکھانی ڈالراں بہا بی، آ نیلامی جننت، بولی جننت۔ او من سرپد باں کہ انگا و شاید ما آ جاگہ سر نہ ایں کہ مئے قوم فائنینشلی باز نزور ایں، معاشی حوالے نزور ایں، بلے دیمترا اے الم اے چیز کہ گرو کناں، باز جوانیں دروشمی ءَ دیما کاینت۔ او کمانچرا یک بلاہیں ہزمتے کتا، بایدیں راج اشانا بچاریت او اے وڑیں فوٹوگرافراں، عکسکاراں بساڑائی او آیاں ہمت بداں کہ گیش مردم اے پڑا بئے او بلوچستان ءِ شریں دروشم ءَ مہلوک ءِ دیما بئے۔ شمئے باز منت۔ تئی گوما مئے سیمی وڑیں کہ اے وڑیں فوٹوگرافی ایگزیبیشن بلوچ آرٹسٹ ءَ را، بلوچ آرٹ ءَ را چکا فائدہ دا؟ اے وڑیں ایگزیبیشن، بچار، آ کجام بھی قوم ءِ تہا بہ بی نا، اے یک انچیں کارے کہ قوم ءَ یکجاہ کن۔ کمانچر ءَ کدی بھی سوچ نہ کتا کہ ما اگاں ایگزیبیشن بکناں، گڑا منی کرا ہما مردم کہ فیس بک ءَ لائک کمنٹ کنگ ءَ، آ ایکریں تعدادے کایاں۔ ایکا فیس بک ءَ مردم کمانچر ءَ پسند نہ کتا، مرچی ادا ایگزیبیشن اتکا مردم ءَ پسند کتا۔ اے یک انچیں کارے کہ اے معاشرہ ءَ، اے استیں کمیونٹی ءَ یکجاہ کن۔ او آ چاہے اسکیچنگ بہ بی یا فوٹوگرافی بہ بی یا مشاعرہ بہ باں، اے انچیں پروگرام آں کہ اے استیں قوم ءَ یکجاہ کناں، نزیک کاراں، او آرٹسٹ ءَ دیما براں۔ منی رداں بایدے کہ دیمترا بھی انو کمانچر اکیلا کتا، دیمترا بوت کن 10، 12، 15 فوٹوگرافر یکجاہ بہ بی، ہمے وڑیں ایگزیبیشن بکن۔ او پورے ملک مردم بگنداں کہ مئے کرا چنے چنے آرٹسٹ ہستیں، آ چے چے کار زاناں، آ چے کت کناں، آ بلوچستان ءِ کجام کجام کونے ءَ روگ ءَ آں، کلچر ءَ پیش دارگ ءَ آں، بلوچستان ءِ لینڈسکیپ ءَ پیش دارگ ءَ آں، آ بلوچستان ءِ تہاریں آزمان ءَ پیش دارگ ءَ آں، آ بلوچستان ءِ صبح ءِ سر ءَ روچ درآیگ ءَ او بیگہ ءِ روچ بڈگ ءَ پیش دارگ ءَ آں۔ بایدیں اے وڑیں پروگرام مئے کرا بہ بیتیں۔ اچھا واجہ، تئی ما لکھ لکھ منت وار ایں۔ تو اگاں تو یک سجیشنے دات کنے نوک آؤکیں آرٹسٹاناں، فوٹوگرافراناں؟ من درساں پیش ہمے گپ جتا کہ شمئے پورے ٹیم ءِ منت واراں، سر سنگار ءِ۔ او منی سجیشن ہمیش ایں کہ کجام بھی کارے ءِ ترا شوق بیت، آ کار چاہے فوٹوگرافی بہ بی یا آرٹ ءِ کجام بھی دگہ فیلڈ یا ریلیٹڈ بہ بی، آ کار ءَ را وتی ٹیم ءَ بدے۔ اگاں تو ٹیم نہ دئے، تو کار ءَ نہ سمجھے، تو وتی جند ءَ نہ سمجھے، تو کار ءَ سکت نہ کنے، تو وتا سکت نہ کنے۔ اگاں ترا را یک آرٹ سمجھگی، گڑا آ آرٹ ءَ را ٹیم دئیگ لازمی ایں۔ ٹیم بدے آرٹ ءَ را، تو مرچی پہلا روچیں اگاں کیمرہ دستا کتا، گڑا 2 سال ءَ بعد تو ہمے روچ ءَ وتی یات کنے کہ یار ما 2 سال ءَ یک پوریں پروسیسے چہ گوستگوں، نوں ما ادا رستگوں۔ مرچی ما کمانچار ءِ اے عکساں گندگا ایں، من زانی کہ کمانچار ہم ہما ٹیم ءَ چہ گندگا، ہما منی و کمانچار ءِ اسٹارٹ اپ آلموسٹ سیم ٹائم ءَ بوتگا۔ ما کجا چہ کجا اتکگیں؟ یک کوہ ءِ سرا سر بیگ ءَ ترا را باز ٹیم لگی، پرچا کہ ترا کوہ کاسگی ایں۔ کاسگ ءِ واستہ مزنیں پندے جنگی ایں، پندے جنگ المی ایں، بغیر پندے جنگ ءَ کدی بھی آرٹسٹ آرٹسٹ نہ بنی۔ ہاں استاد، واقعی پند جنگ المی ایں۔ تئی ما لکھ لکھ منت وار ایں، سلامت بات ایں۔ بلوچی۔